شۇنداقلا مۇشۇ قۇربانلىق مالنىڭمۇ ئەلۋەتتە بۇ دىنىمىز بۇنىڭغىمۇ تاللاشتا قۇربانلىق قىلىنىدىغان مالنىڭ مەيلى قوي بولسۇن، كالا بولسۇن، بۇ شەرتلەرنى قويۇپ قالدى. مۇشۇ ھەقتە بىر توختىلىپ ئۆتكەن بولساق. يۇقىرىدا ئۇستاز دەپ ئۆتكەندەك، قۇربانلىق شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىدىن تارتىپ تا كېيىنكى پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى دېگۈدەك قىلىپ كەلگەن ئەمەللەرنىڭ بىرى، كاتتا ئەمەللەرنىڭ بىرى. قۇرئانى كەرىمدىمۇ ئاشۇ ۋەقەلىكتە «وفديناه بذبح عظيم». ناھايىتى ياراملىق، چوڭ، كاتتا بىر قوينى بىز ئىسمائىلنىڭ ئورنىغىچۇ دېسە، مانا بوغۇزلا دەپ بىز چۈشۈردۇق، بىز بەردۇق دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ قۇربانلىق قىلىنىدىغان ھايۋانلار ھەققىدە ئاساسلىق ئۈچ تۈرلۈك بولىدىغانلىقى، بۇ ھايۋانلارنىڭكى تۆگە، كالا، قوي. قوينىڭ ئىچىگە تەبىئىي بۇ ئۆچكىمۇ شۇنىڭ ئىچىگە كىرىدۇ. قۇرئانى كەرىمدە بۇ ئەنئام دەپ ئاتىلىدۇ. يەنى ئەرەب تىلىدىكى ئەنئام دېگەن سۆز مۇشۇ ھايۋانلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇلارنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۈننەتتە بەلگىلىگەن ئىككى تۈرلۈك نەرسىنى بەلگىلىگەن. بىرى، بۇلارنىڭ يېشى. خوش. يەنى تۆگە بولسا 5 ياش بولۇشى كېرەكلىكى، ئەگەر كالا بولۇپ قالسا، 2 ياشقا كىرگەن بولۇشى كېرەكلىكى، ئۆچكە بولسا، ئەڭ ئاز 1 ياش بولۇشى كېرەكلىكى. ئەمما قوي بولسا ئومۇمىي 1 ياش، ئەمما ناھايىتى سېمىز، ياخشى بېقىلغان قوي بولۇپ قالسا، 6 ئايلىق بولسىمۇ بولىدىغانلىقىنى بايان قىلغان. شۇنىڭ ئۈچۈن خۇسۇسەن كالا بوغۇزلىغانلار بۇنىڭ يېشىغا دىققەت قىلىش لازىم. بۈگۈنكى كۈندە چۈنكى كالىنىمۇ ھېلىقى ناھايىتى ياخشى باققانلىقى ئۈچۈن ۋە شۇنداقلا ھەر خىل خىمىيىلىك ئوزۇقلىمۇ جىق بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن بۈگۈنكى كۈندە 1 ياشقا كىرگەن كالىمۇ ناھايىتى يوغىناپ كېتىدىغان، بەك سېمىز كۆرۈنىدىغان ئەھۋاللار بار. خوش. لېكىن شەرئىي تەرەپتىن بۇ 1 ياشقا كىرگەن كالا يوغان بولسىمۇ، سېمىز بولسىمۇچۇ دېسە، بۇ دۇرۇس ئەمەس دېگەن. يەنى ئۇنى بوغۇزلىسا بىر ئىنسان ئۇنى قۇربانلىق قىلغان بولمايدۇ دېگەن. شۇنىڭ ئۈچۈن بۇ يېشىغىمۇ ئالاھىدە دىققەت قىلىش لازىم. كالا، خۇسۇسەن كالا قۇربانلىق قىلىدىغانلار، قوي قۇربانلىق قىلىدىغانلار، قوي تەبىئىي شۇ 6-7 ئايلىق بولسا، سېمىز بولسا، قوي توغرا بولىدۇ. ئىككىنچى بولۇپ، بۇ ھايۋانلار چوقۇم بىر نەچچە تۈرلۈك كېسەللىكلەردىن خالىي بولۇشى لازىم. ئەڭ بىرىنچىسى، مەسىلەن، كۆمەس بولماسلىقى لازىم دېگەن. قارىغۇ. قارىغۇ. قارىغۇ بولسا بولمايدۇ دېگەن ئالىملىرىمىز. ئۇ توغرىلىق ھەم ھەدىسمۇ بار. ۋە شۇنداقلا قاتتىق ئېغىر توكا ماڭالمايدىغان دەرىجىدە بولاش، ئۇمۇ توغرا ئەمەس. ياكى قۇلاقلىرى، مەسىلەن، يا پۇتلىرى كېسىلگەن، يا قۇلاقلىرى كېسىلگەن بولسا، بۇمۇ دۇرۇس ئەمەس. ۋە شۇنداقلا بىر يەرلىرى سۇنۇپ كەتكەن ياكى قاتتىق ئاجىز، جانلىق ماڭالمايدىغان، مەسىلەن، كۆرۈنۈشتىلا ئاجىزلىقى چىقىپ تۇرىدىغان ھالەتتە بولسا، بۇمۇ دۇرۇس ئەمەس، توغرا ئەمەس دېگەن. ۋە شۇنداقلا شۇنىڭ بىلەن بىرگە ئېغىر كېسەل. خوش. مەسىلەن، كېسەل ھالەتتە بولسا، بۇمۇچۇ دۇرۇس ئەمەس دېگەن. شۇنىڭ ئۈچۈن ھېلىقى بەزى بىر ئەھۋاللار بار. مەسىلەن، مەن ما قۇربانلىق قىلىشتىن بىر ئۆتەپ كېتەي، بىر قۇربانلىقنى قىلغان بولاي دەپ، ناھايىتى گۆش چىقمايدىغان ياكى قاتتىق ئاجىز، كېسەل، بۇنداق قويلارنى قۇربانلىق قىلىدىغان ئەھۋاللارمۇ يوق ئەمەس. بۇنىڭغا دىققەت قىلىش لازىم. ئەگەر قىلالمىسا، ئۇ بىر گۇناھ بولمايدۇ، ئىنشائاللا. يەنى قىلالمىسا گۇناھ بولىدىغان بىر ئىش ئەمەس. سۈننەت مۇئەككەدە دېگەن مۇشۇ مەزھەپ بويىچە قارىغان ۋاقتىمىزدا، ھېلىقى قىلدىم دەپ ئۆزىنىمۇ ئالداپ ياكى ئائىلىسىنى ئالداپ، مەسىلەن، ئاشۇنداق كېسەل ياكى گۆشىنىمۇ ئاساسىي يېگىلى بولمايدىغان ماندا نەرسىلەرنى قىلىشچۇ، بۇ توغرا ئەمەس. شۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىشقا تېگىشلىك نۇقتىلار يۇقىرىقىدەك بىرى يېشى، يەنە بىرسى ئاشۇنداق ئېغىر دەرىجىدە بىر ئەيىبى بولماسلىقى كېرەك قۇربانلىق قىلىنىدىغان ھايۋانلارنىڭ ھەممىسى. چۈنكى بۇ ئاللا ئۈچۈن قىلىنىدىغان ئىش. ئاللانىڭ بۇيرۇقى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىنى ئىجرا قىلىمىز دەپ قىلغاندىكەن، تەبىئىي بۇنىڭدىچۇ دېسە، يۇقىرىدىكى ئاشۇ پەيغەمبىرىمىز بەلگىلىگەن، كۆرسىتىپ بەرگەن تاللاش ئۇسلۇبىغىچۇ دېسە، ئالاھىدە دىققەت قىلغان ئاساستا ياراملىق ھايۋانلارنى شۇ قۇربانلىق قىلىش لازىم.